السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم من جديد. اليوم إن شاء الله غادي نشوفوا لو كور دو لا لوجيك. حاولت في هذا الفيديو نخدم معكم لو كور دو لا لوجيك من الأول حتى الأخير في 30 دقيقة، لكن مع الشرح والتقديم والتمارين والنصائح طلع الفيديو حتى 40 دقيقة. المهم من هذا الشيء كامل من بعد هذا الفيديو غادي تولي قادر إن شاء الله تخدم لا سيري ديكزيرسيس من الأول حتى الأخر. كاينة إن سيري في لا ديسكريبسيون غادي تيليشارجيها عندك من بعد ما تسالي لا فيديو، غادي تمشي تخدمها كامله. لا كوريكسيون كاينه بهكا تكون فهمتي لو كور دو لا لوجيك. متفقين؟ يلا ونبداو على بركه الله. لا بروميير بارتي كون فافير كونسيرن لا بروبوزيسيون فونكسيون بروبوزيسيونيل اي لي كونتيفيكاتور. يعني غادي نتعرفوا على سي كوا اون بروبوزيسيون، سي كوا اون فونكسيون بروبوزيسيونيل، كيل اي لا ديفيرونس اونتر لا بروبوزيسيون اي لا فونكسيون بروبوزيسيونيل، وفي الاخر نتعرفوا لي كونتيفيكاتور. لا دوزيام بارتي اون فوا لي زوبيراسيون سور لي بروبوزيسيون. يعني في الاول نكونوا تعرفنا لي بروبوزيسيون شنو هما، من بعد غادي نديروا اليوم دي زوبيراسيون. لا دانيير بارتي اون فوا لي تيب دو ريزونمون، يعني شنو هما الانواع ديال البراهين ولا انواع الاستدلالات. مجموعه من التمارين ما كناش كنقدروا نخرجوهم من قبل، ولكن دابا بلا نتعرفوا على هاد الانواع ديال البراهين ولا انواع الاستدلالات اللي من بينهم لابسيود لا كونترابوزي لا ريكورونس، دوك التمارين اللي ما كناش كنقدروا عليهم غادي نوليو نقدروا عليهم. متفقين؟ وبالنسبه للدرس ديال اللوجيك راه مهم بزاف، غادي نحتاجوه هاد السنه والسنوات القادمه، يعني خصك تفهموا بزاف منك. متفقين؟ يلا ونمروا نشوفوا لا بروميير بارتي. La première partie, on va voir c'est quoi la proposition et la fonction propositionnelle et quelle est la différence entre les deux. Il y a une partie qui est une activité. Il y a de l'activité ou féminine. Je n'ai la proposition et la fonction propositionnelle. Donner la valeur de vérité de chaque phrase mathématique suivante. Il y a une valeur de vérité. Il y a une phrase vraie ou bien fausse. Il y a une phrase qui est une phrase qui est vrai ou la fausse. Ça fait deux un nombre impair. On a qu'à oublier deux un nombre pair. Donc la de un nombre impair, je n'ai pas ça, c'est fausse. Bien. La deuxième phrase, trois un nombre premier. On dit ben c'est une proposition vraie car trois divisible seulement par lui-même et par 1. يعني 3 كيتقسمغي على واحد وعلى نفسه. Ça fait donc c'est une proposition vraie. La phrase numéro 3, racine de 2 appartient à l'ensemble Q. Ou que nous avons vu le cours des ensembles, les racines de 2 n'appartiennent pas à l'ensemble Q. Ou est-ce que nous allons dire le raisonnement, les racines de 2 n'appartiennent pas à l'ensemble Q. Il y a un chauffe-eau, la troisième partie, comment montrer que racine de 2 n'appartient pas à l'ensemble Q. Donc c'est une proposition fausse. Quatrième phrase, soit X un nombre réel, racine de x carré égale à x. On a qu'à l'ajouter que l'on a une variable. Ou on a une change. Yani, on a qu'à la définition chouïe bchouïe. On a qu'à l'ajouter que l'on a une phrase mathématique. On a qu'à une fausse, on a qu'à une vraie. On a qu'à l'ajouter la définition de la proposition. La proposition, c'est un énoncé mathématique. Il peut être vrai, peut être fausse, mais pas les deux en même temps. Yani, la proposition, il y a un nassar yadi. يمكن لكم صحيح يمكن له خطا، يمكن لهش يكون صحيح وخطا في نفس الوقت. On note souvent une proposition par une lettre majuscule P ou bien Q ou bien R ou bien S et la guerre d'elle. Quatrième phrase, soit x un nombre réel, racine de x carré égale à x. On a la seconde qu'on mange de la phrase vraie ou fausse. Même qu'il y ait un arfélage. On a remplacé cette variable par un élément de cet ensemble. On a avec l'ensemble R. On va un élément quelconque ou on va remplacer bien le X. Et on va mettre le X en A. On va remplacer et on va voir si c'est vrai ou la fausse. On va par exemple X égale à 2. L'achetement A. 2, c'est un nombre réel à partir de l'ensemble R. Racine 2 carré égale 2. L'achetement X remplacé par 2. 2 carré 4, racine de 4 égale à 2. Vrai pour x égale à 2. Mais si on prend x égale à moins 2, moins 2 appartient à l'ensemble R, racine de moins 2 carré, c'est moins 2. Moins 2 carré, 4. Racine de 4 égale à 2. Moins 2 égale à 2? Non. Donc, fausse. D'abord, il peut définir les deux phrases. Donc, les deux phrases mathématiques, mais qui confirment des variables, je vais fonction propositionnelle. La fonction propositionnelle,
tout énoncé contenant une variable ou plusieurs variables. Donc, si vous regardez la phrase qui est une variable, on a deux variables. Yani, la fonction propositionnelle, qui est confiée à Moutarir Wahd ou là, Jouj ou la classe et la Rir Dalik, qui appartient à un ensemble déterminé. بالضروره خصنا هاد لي فاريابل نقول بلي كينتميو لواحد المجموعه المجموعه خصني نحددها شنو هي اون نوت بي دو اكس كي دو اكس اكسيتيرا كيف هنايا فهاد لي بروبوزيسيون كنت كرمز ليهم بي كيو ار اس انا كذلك على حساب لي فاريابل هادي غادي نسميها بي دو اكس باغ اكزومبل مي عندنا دو فاريابل نسميها كيو دو اكس ايغريك يعني متعلقة بدو variables سواء x y دو ريال لا valeur absolue دو x plus y égale لا valeur absolue دو x plus لا valeur absolue دو y قلت لكم كليش نعرف هاد لانونسي هادي واش فغي ولا فوس خصني بالضرورة هنا عندي دو variables غادي ناخذ انا دو زاليمون دو لونسومبل r par exemple x ناخذها اللي هي 1 ناخذ y اللي هي 2 لا valeur absolue دو 1 plus 2 égale la valeur absolue de 1 plus la valeur absolue de 2. La valeur absolue de 1 plus 2, c'est la valeur absolue de 3. La valeur absolue de 1, c'est 1. La valeur absolue de 2, c'est 2. 2 plus 1, 3. La valeur absolue de 3, c'est 3. Donc, cette proposition est vraie. La valeur absolue de 1 plus 2 égale la valeur absolue de 1 plus la valeur absolue de 2. Mais si on prend x égale à moins 2 et y égale à 1, la valeur absolue de x plus y, x égale à moins 2, donc on va écrire moins 2 plus 1 est égal à la valeur absolue de moins 2 plus la valeur absolue de 1. Moins 2 plus 1 c'est moins 1, la valeur absolue de moins 1 c'est 1. La valeur absolue de moins 2 c'est 2, 2 plus 1 c'est 3. Est-ce que 3 égale à 1? Non, donc cette proposition est fausse. Maintenant, on va voir la partie des quantificateurs. La ma fhamtich hada lfqra bla ma ta3d brasek w tkemmel lkour. Mtafqin? Yalla khlik maaya w hawel tfhem mzyan. On a deux types de quantificateurs. Le quantificateur universel et le quantificateur existentiel. Had le symbole nkhlihou w lkhar w ghadi tfhemou jid basit. Nbda le quantificateur universel. Se dénote par un A à l'envers. يعني كرمز له بأمقلوبة. ملي تشوف أمقلوبة هذا هو لو كونتيفيكاتور يونيفرسال. وخاصني نقراه يعني كتقرا بواحد الطريقة شوف معايا. يا إما غادي نقول بوغ تو ولا غادي نقول كيلكو سوا كيلكو سوا. غادي نعطيك ان اكزومبل باش تعلم كيفاش تقرا بعدا هي الاولى. لاحظ معايا يلا انا تنكتب وانت كتقرا. صافي ساليتي لاحظ معايا بوغ تو اكس ابارتي ا لونسومبل او بي دو اكس اي فري. باش نفهمك ملي كتلقى لو كونتيفيكاتور يونيفرسال خصني تو لي زيليمون دو لونسومبل او فيريفيون بي دو اكس يعني جميع العناصر من هاد لونسومبل اون فوا ملي كنغومبلاسيهم في هاد بي دو اكس فان بي دو اكس خصها تكون فغي. غادي نعطيك اون ابليكاسيون بوغ تو اكس ابارتي ان لونسومبل ان اكس بلس ان سيبيريو ستريكتومون ا زيرو اسكو تو لي زيليمون دو لونسومبل ان فيريفيي سيت ان ايكواسيون واش جميع العناصر ديال هاد المجموعه هادي ملي كنغومبلاسيهم في هاد لين ايكواسيون فانها كتكون فغي. On a fait l'ensemble n, 0, 1, 2. Si on prend 0 par exemple, 0 plus 1, 1. On a fait 1, c'est plus strictement à 0. Si on prend 1, donc 1 plus 1, c'est 2. 2, c'est plus strictement à 0. Yani, toujours vérifier. Yani, il y a de la proposition vraie. La deuxième application, pour tout x appartient à l'ensemble r, x carré, c'est plus strictement à 0. Il y a l'absorbe vrai ou la fausse? La réponse fausse. Je dis que tous les éléments de l'ensemble R. Mais en remplaçant en fait l'équation AD, ça te coûte. C'est vrai. Je dis que x égale à 0. 0 appartient à l'ensemble R. 0 carré, c'est supérieur strictement à 0? Non. Donc la proposition est fausse. D'abord, je vois le quantificateur universel. D'abord, je vois le quantificateur existentiel. Se dénote par un E retourné. Il y a un E. رجع للور مش متفقين
وملي كنشوف هاد لو كونتيفيكاتور ولا هذا الرمز هذا شنو خصني نقراه ولا كيفاش كيتقرا دون اون فراز ماتيماتيك. Il existe au moins. غادي نعطيكم دي زيكزامبل باش تفهموا مزيان هاد لو كونتيفيكاتور اكزيستونسييل. Il existe au moins un x appartient à l'ensemble n x plus 1 égale à 0. ملي كنلقى هاد لو كونتيفيكاتور اكزيستونسييل دون اون فراز ماتيماتيك خصني بالضروره او موان ان اليمون de cet ensemble vérifier cette équation. خصني بالضرورة عنصر على الأقل واحد ولا جوج ولا ثلاثة، المهم من واحد الفوق واحد على الأقل. ملي نغومبلاسي في هاد ليكواسيون نلقى زيرو، كاين إليمون واحد اللي هو موان زان، ملي كنغومبلاسي هنايا كنلقى موان زان بلس أن اللي كتعطينا زيرو، مي موان زان نابارتيان با لونسومبل أن، يعني ممكنلياش نغومبلاسي إكس باغ موان زان. متفقين؟ يعني سات بروبوزيسيون اي فوس. لكن الا بدلت لونسومبل ان بلونسومبل زد لا بروبوزيسيون سورا فغي. متفقين؟ غادي تولي فغي حيت عندنا موان زان راه ابارتي لونسومبل زد، موان زان بلس ان ايكال زيرو، دونك لا بروبوزيسيون اي فغي. ونمرو نشوفو هاد لو سيمبول اللي كنلاحظو فيه لو كونتيفيكاتور اكزيستونسييل، ها هو suivi par un point d'exclamation. Il existe un unique. يعني هذا le symbole شنو كيعطينا؟ l'unicité. يعني هذا le symbole هذا ملي لقاه خصني غير ان اليمون دو لونسومبل E هو اللي فيريفي ليا ليكواسيون. انا عطيتكم دو زابليكاسيون خصكم تجاوبوا عليهم، الا لاحظ مزيان وحاول تجاوب عليهم وعاد نطلقوا. لا بروميير، il existe un unique x appartient à l'ensemble R x كاري موانز 1 ايكال 0. واش عندي هنا لونيسيتي؟ واش كاين غير عنصر واحد من لونسومبل R ملي كنغومبلاسيه في هاد ليكواسيون كنلقاها فغي، يعني كنلقى 0. حنا عارفين بلي هاد ليكواسيون هادي عندها دو سوليسيون اللي هما موانز 1 اي 1، وانا خصني غير اليمون واحد، خصني غير عنصر واحد من لونسومبل R، وانا عندي دو زيليمون. Donc cette proposition est fausse. Maintenant, لاحظ بدلت l'ensemble R بالensemble N. واخا عارف لي solution de cette équation اللي هما موانز 1 et 1. Mais moins 1 n'appartient pas à l'ensemble N. أنا خصني غير عنصر واحد. غير عنصر واحد اللي هو الـ 1. الـ 1 راه appartient à l'ensemble N. ملي كنغومبلاسي هنايا شنو كيعطينا زيرو. مي موان زان ميمكنلياش ناخدو اصلا لانه نابارتيان با لونسومبل ان، دونك سيت بروبوزيسيون اي فغي حيت كاين غير عنصر واحد. واش متفقين؟ لا دوزيام بارتي لي زوبيراسيون سور لو بروبوزيسيون. من بعد ما شفنا في الفقره الاولى سي كوا ان بروبوزيسيون، دابا غادي نديرو عليهم دي زوبيراسيون، يعني بعض العمليات. هنا كنشوف عندي 5 اوبيراسيون، واول وحده سي لا نيغاسيون. لا نيغاسيون d'une proposition. Là, t'as une proposition. Il y en a qui savent ce une proposition. C'est un énoncé mathématique. Et ce qu'on a d'en fait. La brique de là, la négation. La négation de P, c'est la proposition qu'on note P bar. Il y en a qui ramène là-bas de ramzad. P bar. Il y en a la négation d'IL P. Il y en a qui va charmer là. P bar. Telles que les valeurs de vérité de P et de P bar sont opposés. يعني لكانت هذه vrai هذه تكون fausse، ولكانت هذه fausse هذه تكون vrai. Pour mieux comprendre la négation d'une proposition, نعطيكم un exercice. Déterminez la valeur de vérité puis la négation de chacune des propositions suivantes. هنا كيف كتشوفوا عطيتكم 3 propositions. يعني اول حاجه اللي غادي نديرو وخصنا نقولوا vrai ou bien fausse، يعني la valeur de vérité puis la négation. Il y a un arfou, je n'ai la négation de chaque proposition. بالنسبة للنوتاسيون عرفنا شنو هي، هنا نكتبوها مباشرة اللي تكون اللي هي بي بار، هنا في هذه الحالة اللي تكون هي كيو بار، وهنا في هذه الحالة نسميها ار بار. خصني نشير لواحد الحاجة بأن لا فالور دو فيغيتي كاين اللي كرمز له فغي أو بيان فوس، وكاين اللي كرمز له بأن أو بيان زيرو. يعني أن راه هي فغي، زيرو هي فوس. هنا كيف كتشوفوا عطيتكم أن تابلو، يعني أول حاجة نعرفوا شنو هو الاسم ديالو. لو تابلو دو فيغيتي، تابلو دو فيغيتي، هنا وضعت بي وهنا وضعت بي بار، يعني هذه هي لا بروبوزيسيون بي وهذه لا نيغاسيون دو لا بروبوزيسيون بي. كرمز ليها بي بار ولا كرمز ليها بنوم بي، يعني هاد الترميز هذا شنو كيتسمى
نون بي. إذا كانت بي فغي فإن أوتوماتيكمون بي بار تكون فوز. إذا كانت بي فوز فإن بي بار فغي. دو أن نومبر بير فغي هذيك كنا شفناها من قبل باينة. هنا بي بار أوتوماتيكمون عارفة باللي فوز حيت إذا كانت هذي فغي هذي تكون فوز. لا بغيت لا نيغاسيون دو لا بروبوزيسيون بي. يكفي تعكس هاد لا فخاز هادي. يعني إلا قلت لك دو أن نومبر بير شنو تقول لي أنت؟ دو n'est pas un nombre pair, n'est pas, proposition Q, quel que soit x appartient à l'ensemble R, la valeur absolue de x moins 2020, c'est pair strictement à 0. Cette proposition est vraie ou bien fausse, il y a la fakrofeha. Fausse, car si on prend x égale 2020, 2020 moins 2020, c'est 0. La valeur absolue de 0, c'est 0. 0, c'est pair strictement à 0? Non. D'abord, c'est n'arrive, je n'ai que Q bar. La négation du quantificateur universel, c'est le quantificateur existentiel. X appartient à l'ensemble R. La valeur absolue de X moins 2020, c'est supérieur strictement à 0. C'est supérieur strictement, je ne sais pas si c'est inférieur ou égal. La valeur absolue de X moins 2020, inférieur ou égal à 0. La proposition, je ne sais pas, directement vrai. La proposition R, quel que soit X appartient à l'ensemble R, il existe au moins un Y appartient à l'ensemble N, 2X égale à Y. Cette proposition, vraie ou bien fausse? Fausse. Si on prend par exemple X égale moins 2. Moins 2, 2 fois moins 2, c'est moins 4. Wesh N dit un élément de l'ensemble N, l'équisaoui moins 4. Dit X, il y a moins 2. Moins 2 fois 2, moins 4. Et c'est le cas. Un nombre appartient à l'ensemble n. Mais moins 4 n'appartient pas à l'ensemble n. Moins 4 n'appartient pas à l'ensemble n. La négation du quantificateur universel, c'est le quantificateur existentiel. La négation du quantificateur existentiel, c'est le quantificateur universel. Y appartient à l'ensemble n. La négation de égal, différent. Ou le contient des différents, la négation de L, c'est égal. Ce qu'on entend à l'écoum, c'est quoi la négation de il existe un unique. C'est que la négation de cette proposition, si tu ne sais pas, ou si tu veux te dire, tu vas voir un rabat au-dessus, ou tu vas voir la vidéo dans la description. Le deuxième opérateur, c'est la conjonction. La conjonction de deux propositions P et Q, c'est la proposition notée P et Q. Il y a une avec deux propositions quand vous dites bien sûr la conjonction je note tout lundi regardez tout lundi une nouvelle proposition les carmzola P et Q ou la tlqa tarmizada il y a une juge bium qui a une la conjonction bech fem koul basata la conjonction regardez la technique très simple une bête de vidéo c'est redem le mat ou le physique mat et physique n'tarde tu fais redem réel mat ou je dis que c'est l'idée que il y a une vraie là يعني اللي خدمتي غير الفيزيك واش داكشي صحيح لا خصك بالضروره تخدم الماط والفيزيك بجوج بهم عادي يكون داكشي كامل اللي درتيه صحيح واش متفقين يعني ملي تشوف لوبيراتور اي عرف بان خصها تكون بي فري اي كيو فري عاد تكون هاد لا بروبوزيسيون بي اي كيو فري نتمنى يكون هاد المثال واضح ومفهوم باش نفهموا لا كونجونكسيون عطيتكم ان اكزومبل كيف من قبل ديتيرميني لا فالور دو فيريتي دو شاكون دو بروبوزيسيون سويفونت وقبل ما نشوفوا لا كوريكسيون ديال هذا ليكزومبل هذا غادي نرجعوا لهاد الطابلو شنو قلت لكم سميتو لو طابلو دو فيريتي لا بروبوزيسيون بي اي كيو فري سي بي اي فري اي كيو فري دون لي زوتر كا دائما كنلقاو لا بروبوزيسيون بي اي كيو فوز متفقين يلا نجيو لا بروبوزيسيون بي Racine de 2 n'appartient pas à l'ensemble Q. C'est vrai. 3 divise 16. C'est fausse. Vrai et fausse. Il y a une mécanique qui est 1 ou 1 dire 0. Rangez le tableau. Il y a 1 0, c'est 0. Il y a une fois qu'on a une grève de fausse. Il y a l'opérateur A. Grève de fausse. Il y a une fausse. Voilà. La proposition Q. La valeur absolue de racine de 2 moins 1 égale racine de 2 moins 1. Il y a une chose qu'on chauffe. بلي هادشي اللي لداخل وصل لا فالور ابسولي بوزيتيف يعني غادي يخرج بدون ما ندخل لا موان لا والو راسين دو دو موان زان متفقين دونك هادي فغي اي ان
sur racine de 2 égale racine de 2 sur 2. يعني هنا نضربت في racine de 2 هنا في racine de 2 غادي نلقى racine de 2 sur 2. Donc vrai. Vrai est vrai. Donc la proposition Q est vrai. ونمروا la disjonction. La disjonction de deux propositions P et Q est la proposition notée P au Q. يا إما كرمز ولا بدرمز ولا بدرمز. يعني على الغالب كنستعملوا P au Q. La proposition P au Q est fausse dans le cas P et Q sont toutes les deux fausses. On va voir le tableau de vérité de la disjonction. لاحظ معايا P au Q كتكون fausse في حالة وحدة ملي كتكون P fausse et Q fausse. يعني إلا كانت عندي أنا هاد الطرف fausse وهاد الطرف fausse هذا كيعني بأن لا بروبوزيسيون P fausse. غير ذلك غير وحدة إلا كانت vraie فإن لا بروبوزيسيون P vraie. Pi un nombre rationnel, c'est-à-dire à partir de l'ensemble Q c'est fausse, هذا الرمزو لها ب 0. 7 un nombre premier, oui c'est vrai, هذا الرمزو لها ب 1. ملي كتكون عندي غير وحده vrai في لا ديجونكسيون دونك la proposition P est vrai ورمز ليها ب 1. ونمروا l'implication de deux propositions P et Q. تبع معايا مزيان. L'implication de deux propositions P et Q, c'est la proposition qu'on note P implique Q. هاد الترميز كيعني implique خصنا نعقل عليها. يا اما تلقى هاد الكتابه هادي اللي كنعنيو بها P implique Q ولا تلقى كتابه وحده اخرى مكافئه ليها اللي هي non P au Q. هادي راه هي l'implication de deux propositions. هادي هي هادي. ونمر نشوفو لو طابلو دو فيغيتي دو لامبليكاسيون دو دو بروبوزيسيون. انا كيف العاده وضعت ليكم شنو هما لي بوسيبيليتي اللي يمكن تكون عليهم بي و كيو. يا اما تكون بي فغي و كيو فغي، يا اما بي فغي و كيو فوس، يا اما بي فوس و كيو فغي، يا اما بي فوس و كيو فوس. يعني هادو هما الحالات اللي كاينين، ما كاينش شي حالات واحد اخرين. يعني كيف كتشوفو هنا كيف كتشوفو هنا زدت واحد الكولون ديال نون بي. انا نقول لكم علاش لامبليكاسيون كتكون فوس في حاله وحده خصك تعقل عليها ملي كنبدا بالصحيح وكنلقى الغلط. يعني عمري ما كنبدا بالفغي وكنسالي بالفوس. يعني اون فوا بديت بشي حاجه صحيحه ولقيت الغلط فان لامبليكاسيون فوس. كيف قلت لكم قبل باللي بي امبلي كيو راه ايكيفالون نون بي او كيو. خصك تلاحظ معايا النتائج اللي لقيتها في هاد الكولون مع هاد النتائج اللي لقيتها في هاد الكولون. هنا وضعت لكم بي ان نون بي او كيو. لا كانت بي فغي فان نون بي فوس، لا كانت بي فوس فان نون بي فغي الى غير ذلك. هنا بيناتهم شنو درت لا ديجونكسيون لوبيراتور او. يعني كيكون غلط في حاله وحده ملي كيكونوا بجوج بهم غلطين، غير ذلك كلشي فغي. شوف معايا هاد الكولون مع هاد الكولون باللي راهم كيف كيف، يعني راه بيناتهم ليكيفالونس. هادشي اللي قلت من قبل. نمر نشوفوا هاد ليكزومبل ديتيرميني لا فالور دو فيغيتي دو لا بروبوزيسيون سويفونت كيل كو سوا اكس ابارتي ا لونسومبل ار سي اكس كاري ابارتي ا لونسومبل كيو سولا امبليك كيو اكس ابارتي ا لونسومبل كيو. واش هادشي فغي ولا فوس؟ مثلا الا خديت اكس ايغال غاسين دو 2، غاسين دو 2 ابارتي ا لونسومبل ار، متفقين يعني هي الاولى. دابا الا درت انا اكس كاري شنو تعطينا؟ 2 2 ابارتي ا لونسومبل كيو. واش 2 ابارتي ا لونسومبل كيو؟ فغي، يعني نكتب عليها 1. مي شنو هي الاكس؟ الاكس هي غاسين دو 2، غاسين دو 2 ابارتي ا لونسومبل كيو. نون دونك فوس. قلت دائما ملي كنبدا بالفغي وكنسالي فوس فان لا بروبوزيسيون اي فوس. لو ديرني اوبيراتور سي ليكيفالونس. ليكيفالونس دو دو بروبوزيسيون بي و كيو سي لا بروبوزيسيون كون نوت بي ايكيفالون ا كيو. يعني هذا الرمز نقراوه ايكيفالون. غادي نمر نشوفو لو طابلو دو فيغيتي باش نعرفو امتى كتكون هاد ليكيفالونس فغي وامتى كتكون فوس. يعني كتلاحظ معايا ملي كتكون بي اي كيو عندهم ميم فالور دو فيغيتي بحال هنايا فغي فغي وهنا فوس فوس فان ليكيفالونس يكون فغي. ولكن في الحاله ملي كتكون بي فغي اي كيو فوس او بيان كيو فغي اي بي فوس فان ليكيفالونس يكون فوس. متفقين؟ يعني خصنا نعقل ملي كيكون عندهم ميم فالور دو فيغيتي فان ليكيفالونس فغي. شوفوا هاد ليكزومبل غاسين دو 3 n'appartient pas à l'ensemble Q équivalent à 3, un nombre premier. Racine de 3 n'appartient pas à l'ensemble Q, vrai. Racine de 3 n'appartient pas à l'ensemble Q, 3, un nombre premier. On sait que les 3 divisibles seulement par 1 et par lui-même, il y a une fraction de 1 ou de 1, donc vrai. Mais quand on a P et Q, on a même valeur de vérité,
جو تنقولو بلي لا بروبوزيسيون بي فري يا اما كرمزو لها في ولا كرمزو لها ب ان. نتمناو يكونوا لي زوبيراتور مفهومين ونمروا لا دانيير بارتي. لي تيب دو ريزونمون، وقبل ما نبدا في هاد البارتي هادي خصك تمشي لا ديسكريبسيون يعني صندوق الوصف، تما كاينه ان سيري ديكزيرسيس خصك تهبط عليها كامله تخدمها. لا كوريكسيون كاينه حتى في صندوق الوصف، خدم التمارين كاملين من بعد سير شوف لا كوريكسيون. متفقين؟ لو بروميير ريزونمون اللي نشوفو في هاد الفقره سي لو ريزونمون بار كونتر اكزومبل. انا نعطيك مثال واضح وبسيط. اللي قلت لك في هاد السنه جميع التلاميذ حصلوا على شهاده البكالوريا، باش تبين لي بان هاد لا بروبوزيسيون اللي قلت لك ولا هاد لا فراز اللي قلت باللي فونس، شنو غدير؟ يكفي تعطيني ان اليمون اللي هو في هاد الحاله اللي هو التلميذ، وتقول لي راه التلميذ الفلان الفلاني راه ما خداش البكالوريا ديالو، وهذا كيجعل لا فراز اللي قلت لك باللي فونس. فهمتي البرانسيب؟ باش فهم مزيان عطيتك هنايا ان اكزيرسيس ودرت فيه هنا سي كيسيون، كل ريزونمون من هاد السته عطيت فيه سؤال. لا بروميير كيسيون ديمونتري اون اوتيليزون ان كونتر اكزومبل كو لا بروبوزيسيون سويفونت اي فوس كيل كو سوا اكس ابارتي ا لونسومبل ار اكس انفيريور ستريكتومون ان اكس كاري. يكفي ناخد ان اليمون دو لونسومبل ار اللي ما كيحققش ليا هاد لا بروبوزيسيون، وبالتالي فان هاد لا بروبوزيسيون اللي قلت فوس لان قلت لك كيل كو سوا يعني جميع الاعداد. On va prendre un demi à partir de l'ensemble R. Est-ce que un demi inférieur strictement à 1 sur 4? Allez, je dirais 1 sur 4, les n un demi à la puissance 2, c'est 1 sur 4. Wesh, un demi, wesh, ça va la khmsa. صغر 0.25. دونك سيت بروبوزيسيون اي فوس. لو دوزيام ريزونمون سي لو ريزونمون بار ديزيكيفالونس سوكسيسيف. باش نفهمو هاد لو ريزونمون غادي نعطيكم واحد ليكزومبل بسيط قبل ما ندوزو ليكزيرسيس. كيل كو سوا ا اي بي ابارتي ان اونسومبل ار كاري، ملي تكون عندي زوج كندير كاري يعني باش تعرفو علاش. سي ا سيبيريور ستريكتومون ا زيرو اي بي سيبيريور ستريكتومون ا زيرو سي ايكيفالون كو ا بي سيبيريور ستريكتومون ا زيرو. واش هاد ليكيفالونس صحيح؟ سيت اكريتور سي فوس. مجموعة التلاميذ تكتبوا ليكيفالونس ولا لامبليكاسيون يعني كيف ما بغى، مرة تكتب ليكيفالونس مرة لامبليكاسيون على حسب شنو يعجبو في الرسم، هو يعني كيسحب له هذا غير رسم. لا، في هذه الحالة لامبليكاسيون هي اللي خصني ندير، يعني إلا كانت أ بوزيتيف و بي بوزيتيف سولا امبليك كو أ بي كو لو برودوي بيناتهم سي بوزيتيف. لا كونترابوزي تكون فوس. علاش؟ سي اون أ بي سي بيريو ستريكتومون أ زيرو، بوسيبل تكون ا انفيريو ستريكتومون ا زيرو اي بي انفيريو ستريكتومون ا زيرو، حيت لا كانوا بجوج بيهم انفيريو ستريكتومون ا زيرو فان لو برودوي يكون سيبيريو ستريكتومون ا زيرو. يعني خصنا نعرف امتى نخدم ليكيفالونس وامتى خصني نخدم لامبليكاسيون، راه ماشي غير رسومات يمكننا نديرهم. لا دوزيام كيستيون ديمونتري اون اوتيليزون دي زيكيفالونس سوكسيسيف كو لا بروبوزيسيون سويفونت اي فغي كيل كو سوا اكس ايغريك ابارتي ا لونسومبل ار كاري بلوس 9x plus 4y supérieur ou égal à 12 racine de xy. خصني ندير في بالي ملي نستخدم ليكيفالونس بانه بامكان الانتقال من السطر الاول للسطر الثاني ومن السطر الثاني نرجع للسطر الاول بدون اي مشكل، عاد يمكن لي ندير ليكيفالونس. واش متفقين؟ هنا شنو درت؟ هنا انا في بنت لي ندير 3 كاري x سي راسين دو x كاري بلوس 2 كاري راسين دو y كاري، يعني حتى y درت لها راسين دو y لان y راه بوزيتيف. 12 2 fois 3 fois 2 c'est 12 racine de x y c'est racine de x fois racine de y c'est équivalent à on a 3 racine de x le tout au carré plus 2 racine de y le tout au carré هذه جبتها كلها على الطرف موان 2 3 racine de x انا قربت racine de x من 3 fois 2 racine de y c'est plus 0. مزيان هنا غادي تبان ليا بلي عندي ايدونتيتي ريماركابل ديال ا كاري moins 2ab plus b carré. Là, tu as 3 racines de x moins 2 racines de y, le taux au carré, c'est supérieur ou égal à 0. On va dire à toujours vérifier. Donc, quel que soit x, y appartient à l'ensemble r carré plus 9x plus 4y, c'est supérieur ou égal à 12 racines de xy. Le troisième raisonnement, c'est par la contraposée. C'est quoi la contraposée? Parfois, que ça a bien lié, bien, les p implique. Mais quel est le cas? Qui est la tariqa? Lié équivalent lié. Nous montrer que non Q implique non P. Ou est-ce qu'il y a la contraposée de cette proposition? C'est vrai? Il y a une lébine, non Q implique non P, c'est-à-dire que P implique Q. La troisième question, démontrer en utilisant la contraposée que la proposition suivante est vraie. Quel que soit X et Y appartient à l'ensemble R carré,
Si y carré est différent de moins 3 sur 4x, cela implique que x moins y sur x plus y est différent de 7. هنا لا فكرت نبدا من هنا ونقادي بلي زامبليكاسيون حتى نوصل لهادي يمكن نوصل حتى حاجه ولكن علاش ما نفكرش في لا كونترابوزي اللي كتبتها لكم هنايا كيلكو سوا x y ابارتي لونسومبل r كاري هذه هي لا بروبوزيسيون كو جبتها لهنا مي درت ليها على نيغاسيون ولات ايغال سولا امبليك كو وهذه كذلك لا بروبوزيسيون بي جبتها للطرف الاخر ودرت لها على نيغاسيون ولات ايغال مزيان قلنا x موان y سور x بلس y ايغال 7 سولا امبليك كو x موان y ايغال 7 فاكتور دو x بلس y سولا امبليك كو x موان y ايغال 7x بلس 7y هنا ديفلوبي امبليك كو موان y موان 7y يعني 7y جبتها للطرف الاخر والx جبتها الجهه الاخرى موان 8y ايغال 7x دونك y ايغال موان 6 سور 8x ملي كندير لا سامبليفيكاسيون غادي نوصل باللي y ايغال موان 3 سور 4x دونك كيلكو سوا x y ابارتي لونسومبل r كاري سي y ديفيرون دو موان 3 سور 4x سولا امبليك كو x موان y سور x بلس y ديفيرون كو 7 لو كاتريام ريزونمون باغ ديجونكسيون دي كا يعني نخدم كا باغ كا وهاد لو ريزونمون امتى غادي نستعملو لاحظ معايا ملي كنعطيك كل كسوة x ابارتي على لونسومبل e لونسومبل e يمكن لا تكون هي لونسومبل n ولا z ولا q ولا r الى غير ذلك باش نبين بانه كل كسوة x ابارتي على لونسومبل e بي دو x كيصعب عليا نخدم في لونسومبل e كاملة عليا تنقول علاش ما نفرقهاش يعني هادي لونسومبل e كاملة نخدم على هاد البارتي بوحديتها ونخدم على هاد البارتي وفي التالي كنقول كيلكو سوا اكس ابارتي على لونسومبل او بي دو اكس اي فري بور تو اكس ابارتي على لونسومبل ار لا فالور ابسولي دو اكس موان 1 انفيرور ايغال ا اكس كاري موان اكس بلس 1 لو بروميير كا سي اكس انفيرور ايغال 1 السؤال ديالكم علاش خديت اكس انفيرور ايغال 1 غادي دير ان طابلو دو سين الاكس موان 1 غادي تبان لك بلي ساني ال اون 1 غادي تخدم مره ا غوش مره تخدم ا دغوات سي اكس انفيرور ايغال 1 Alors, x moins 1 inférieur égal à 0. Cela implique que la valeur absolue de x moins 1 égale moins facteur de x moins 1. Donc, si on sait ce que nous allons dire, nous allons écrire la proposition d'Ali. Nous allons sortir le x moins 1 de la valeur absolue. Nous allons sortir moins x plus 1. En 12, nous allons sortir le 1. Nous allons sortir le 1 de x carré. C'est supérieur ou égal à 0. Nous allons toujours vérifier d'où la proposition est vraie pour x inférieur égal à 1. Nous allons bien là. Deuxième cas, si x est supérieur ou égal à 1, la valeur absolue غادي تخرج لي بالاكس موان 1 لان اكس موان 1 بوزيتيف غادي نكتب لا بروبوزيسيون ديالي غادي نخرج الاكس موان 1 من لا فالور ابسولي غادي ندوز كلشي لطرف واحد غادي نلقى في الاخير اكس كاري موان 2 اكس بلس 2 غادي تبان لي علاش ما نفرقش هاد دويا بلس 1 بلس 1 باش تكون عندي ايدونتيتي ماركابل وغادي راه توجور فيريفي دو لا بروبوزيسيون اي فري بور اكس سيبيرور ايغال ا 1 دونك كيل كو سوا اكس ابارتي على لونسومبل ار لا فالور ابسولي دو اكس موان 1 انفيرور ايغال ا اكس كاري موان اكس بلس 1 Le cinquième raisonnement, c'est le raisonnement par absurde. Il me semble que c'est un raisonnement. Al ghalib, mli ki goul lek montrer que un nombre n'appartient pas ou la kayatik une proposition p faire différent wahda. Yani machi bhal hnaya, ana kayen andi différent, gna nkhdmou la contrepose. Pour montrer que la proposition p est vraie, ghadi supposer bli p fausse. On suppose p fausse. Chnou kanqsad bli p fausse. Yani خصك تمشي لا بروبوزيسيون بي ودير لها لا نيغاسيون وغادي تخدم على لا نيغاسيون ديالها وفي الاخر غتلقى اون كونتراديكسيون غادي تلقى تناقض غادي نشوفوا هاد لا كيسيون ديمونتري اون اوتيليزون لو ريزونمون بار لابسيرد كو لا بروبوزيسيون سويفونت اي فري كيل كو سوا ان ابارتي ان لونسومبل ان اتوال غاسين دو ان كاري بلس 2 ان بلس 4 نابارتيان با لونسومبل ان هادي هي لا بروبوزيسيون بي قلنا اون سيبوز كو بي اي فوس هادي هي بي ملي كنقول لك اون سيبوز كو بي فوس يعني خصك دير لها لا نيغاسيون كتلاحظ عندي لا بارتيان با شنو ولات ولات ابارتيان اون سيبوز كو كيل كو سوا ان ابارتي لونسومبل ان اتوال غاسين ان كاري بلس 2 ان بلس 4 ابارتي لونسومبل ان هاد لا بروبوزيسيون قلت لك بلي غاسين دو ان كاري بلس 2 ان بلس 4 ابارتي لونسومبل ان يعني يمكن تساوي 0 ولا 1 ولا 2 ولا 3 يعني هاد الكتابه هادي راه كتساوي لنا واحد العدد ابارتي لونسومبل ان غاسين دو ان كاري بلس 2 ان بلس 4 ايغال ا 1 Cela implique que n carré plus 2n plus 4 égale a carré, yani on a dit la puissance 2, باش نزول la racine, on a dit qu'on a dit le mulahada, ou tu veux que n carré plus 2n plus 4 est supérieur à n carré plus 2n plus 1. Ou on a dit que n carré plus 4n plus 4 est supérieur à n carré plus 2n plus 4. On a dit 2n, on a dit 4n. Avec n appartient à l'ensemble n. Yani bout d'arora, on a dit qu'on n carré plus 4n plus 4 est supérieur strictement à n carré plus 2n plus 4. On a dit que le carré,
لا ندخل لغاسين عليهم كاملين لأنهم كاملين بوزيتيف. دونك A كومبري أونتر N بلس 1 و N بلس 2. وهنايا وصلت لأن كونتراديكسيون. علاش؟ لأنه عمرو ما تيكون عندي أن نومبر أونتي ناتوريل كومبري أونتر دو نومبر أونتي ناتوريل كونسيكوتيف. يعني إلا كانت عندي هنا ثلاثة وهنا مثلا أربعة، راه ما يمكنش يكون بيناتهم أن نومبر أونتي ناتوريل. متفقين؟ دونك كيلكو سوا أن أبارتي أن أونسومبل أن إتوال غاسين N carré plus 2N plus 4 n'appartient pas à l'ensemble N. Le dernier et le plus important raisonnement, c'est le raisonnement par récurrence. هذا غادي نحتاجوه هاد السنة وغادي نحتاجوه السنة القادمة إن شاء الله. تبع معايا مزيان، أنا عارفكم عييتو ولكن غير صبروا. Démontrer en utilisant le raisonnement par récurrence. Quel que soit N appartenant à l'ensemble N, 7 à la puissance N moins 2 à la puissance N est divisible par 5. Dans le raisonnement par récurrence, on a 3 étapes. Il y a une étape de la marahid. L'initialisation, l'hérédité et la conclusion. L'oula ou l'khra, c'est l'il me fait oumjga n'ekaj. L'hérédité, il fait chouet l'khidma. L'étape 1, l'initialisation. Radin jin choufanaya. Wesh andi l'ensemble n ou bien l'ensemble n étoile. Andi l'ensemble n commence par 0. Yani, le premier élément, c'est 0. Radin ksibhanaya pour n égale à 0. Yani, le premier élément, c'est 1. Ksin ksib pour n égale à 1. Pour n égale à 0. في ملقية الان غادي غنبلاصيها باغ 0. 7 على بويسون 0 موان 2 على بويسون 0 ايكال 1 موان 1 سي 0. اسكو 0 ديفيزيبل باغ 5؟ وي 0 ديفيزيبل باغ 5. دونك لا بروبوزيسيون اي فغي بور ان ايكال 0. قلت لكم بسيطة. دوزيام ايتاب ليغيديتي. لاحظ معايا شنو تنكتب. سوا ان سيبيرور ايكال ا ان 0. شنو هي الان 0 عندي في هاد الحالة؟ سي 0. سيبوزون كو يعني كنوضع لا كيسيون اللي عطينا 7 على بويسونس ان موان 2 على بويسونس ان اي ديفيزيبل باغ 5. يعني هادي كنسيبوزيها بلي فغي. مونتخي كو 7 على بويسونس ان بلس 1 موان 2 على بويسونس ان بلس 1 ديفيزيبل باغ 5. هاد لو سيبوز اللي وضعته هو اللي نخدم به في مونتخون كو. واش متفقين؟ حيت ملي نقول لك انا بلي ان نومبر اي ديفيزيبل باغ 5، donc son nombre s'écrit sous la forme de 5k avec k appartient à l'ensemble 1. On va montrer que 7 à la puissance 1 plus 1 moins 2 à la puissance 1 plus 1 divisible par 5, c'est-à-dire que ce nombre s'écrit sous la forme de 5k prime. Ça fait on va compter la comme هذه حيت هذه اللي خصني نبينها بلي كتكتب على شكل 5k prime. واش واضح؟ لاحظ معايا 5 à la puissance 1 plus 1 moins 2 à la puissance 1 plus 1 égale 7 à la puissance n fois 7 à la puissance 1. يعني فرقت هذه لي بويسونس هنا وهنا. دابا نخدم بلو سيبوز ديالي. دائما في الريكورونس عرف بانك تخدم بلو سيبوز. لا مخدمتيش لو سيبوز عرف داكشي اللي غادي فيه راه ماهواش. عندنا في لو سيبوز بلي 7 على بويسونس ان ايكال 5k بلس 2n، يعني 2 على بويسونس ان دوز اللي تولي بلس 2n. وفيما لقيت 7 على بويسونس ان غادي نعوضها ب 5k بلس 2 على بويسونس ان. متفقين؟ يعني هادي ملي تجي لهنا شنو تولي 5k بلس 2 على بويسونس ان. Donc 7 à la puissance 1 plus 1 moins 2 à la puissance 1 plus 1 égale 2 à la puissance n plus 5k fois 7. D'abord le remplacement 7 à la puissance 1 c'est 7 moins 2 à la puissance n fois 2. Là, on va développer la tatanahatchi. Là, on va factoriser 2 à la puissance n. 2 à la puissance n facteur de 7 moins 2 plus 35k. La tatana 2 à la puissance n fois 5, a factorisé 5, a tibqa liya 2 à la puissance n plus 7k. Ou a dit kam la, redi nsimiya liya k prime. Donc 7 à la puissance n plus 1 moins 2 à la puissance n plus 1 égale 5k prime. Donc d'après le principe de récurrence, quel que soit n appartenant à l'ensemble n, 7 à la puissance n moins 2 à la puissance n divisible par 5. نتمنى الشرح يكون واضح ومفهوم. عاودوا مره وجوج لكن عندك بعض الاشكالات في بعض الفقرات حاولت ما نخلي حتى فقره. بالنسبه لا سيري ديكزيرسيس كيف قلت لكم من قبل تلقاوها في صندوق الوصف، سيروا خدموها. لا كوريكسيون حتى هي كاينه، لكن شي سؤال ندخل للجروب فيسبوك وسول في لي كومونتير. متفقين؟ يلا حتى نشوفوا فيديو اخر. تهلاو في راسكم، مع السلامه.